سکر مان رپورٽ ڪري رهيو آهي حفيظ لاشاري ملڪ فلاحي جماعت جي چيئرمين ملڪ رضوان الحق جي سکر پريس ڪلب ۾ آمد ڪئميرا مين ۽ فوٽو جرنلسٽ ايسوسيئيشن جي نو منتخب عهديدارن کي مبارڪباد پيش اڳوڻي صدر ملڪ رضوان الحق ۽ ملڪ سعد سکر پريس ڪلب جو دورو ڪيو جتي انهن Pakistan federal union of journalist, P F U J, جي فنانس سيڪريٽري لالا اسد پٺاڻ جي نامزد journalist panel, cameraman ۽ photo journalist association جي تمام منتخب ٿيل عهديدارن کي بنا مقابلي ڪامياب ٿيڻ تي دلي مبارڪباد پيش ڪئي. ان موقعي تي Malik Rizwan ul Haq, cameraman ۽ photo journalist association جي صدر عمران شيخ، نائب صدر Asif Awan ۽ Hayat Khokhar, general secretary Bilawal Bhatti, deputy general secretary Kifayat Samejo, joint secretary Shoaib Malik, Khazan Shah Wali ۽ office secretary Hameed Gul سميت جرنلسٽ پينل ۽ ٻين عهديدارن کي مبارڪباد ڪاميابي تي ڏنيون ويون.